خير أمة أخرجت للناس. الصلاة خير من النوم. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر، الله أكبر. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. لا إله إلا الله. السلام عليكم ورحمة الله. میر جان، چے حال ہے؟ تئی ٹیٹ ءَ برابر ہے، شر جوڑ وش ہے؟ شکر الحمدللہ، تو وش تو؟ الحمدللہ، اللہ ءِ کرم ہے۔ دگہ تئی جم وغیرہ چون روگ ءَ؟ سمیر، ماشاءاللہ تو ظہر ءِ نماز ءَ گون ات اور عصر ءِ نماز ءَ نی تو ماشاءاللہ ظاہر ہے گو، چارے وقت ءِ نماز ءَ تو ماشاءاللہ گون ہے گو، بلے ہمے یکے فجر ءِ نماز ءَ تو گار ہے۔ یار، فجر ءِ نماز ءَ انچو پاداگ نبی آرام سر کن شندے مردم۔ تو انگا جم ءَ روگ ءَ ئے؟ او۔ اے جم ءَ 40 40 کلو ءِ آسن تو آرام ءِ سرا چست کت کنے، بلے فجر ءِ نماز ءِ واسطہ تو یک سبکی کمبل ءَ چست کت نہ کنے سمیر۔ فجر ءِ نماز ءِ کالی دو رکعت سنت ءِ بارے ءَ نبی صلی اللہ علیہ وسلم چی فرمائنی، خیر من الدنیا وما فیہا، کہ دنیا ءِ جہان چیزاں چی اے دو رکعت شتراں۔ جن چی مستریں دشمن مئے شیطان ایں کہ فجر ءِ نماز ءَ مارا پادائیگا نیلی، گڑا ٹیٹ بے پادا فجر ءِ نماز ءَ۔ خیر ملے انشاءاللہ، دعا کنے اللہ سبحانہ و تعالی ترا و مارا درستاں استقامت بداں۔ ملے انشاءاللہ جگر۔ الصلاة خير من النوم۔ 40 40 کلو ءِ آسن تو آرام ءِ سرا چست کت کنے، بلے فجر ءِ نماز ءِ واسطہ تو یک سبکی کمبل ءَ چست کت نہ کنے سمیر۔ 40 40 کلو ءِ آسن تو آرام ءِ سرا چست کت کنے، بلے فجر ءِ نماز ءِ واسطہ تو یک سبکی کمبل ءَ چست کت نہ کنے سمیر۔ 40 40 کلو ءِ آسن تو آرام ءِ سرا۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ منافقانی واسطہ درستاں چہ گرانتریں نماز، نماز عشاء دگہ نماز فجر ایں، بلے اے منافق اے دوئیں نمازانی اجر و ثوابا بزاناں، گڑا اے مسیتا دستانی سرا رگڑان بکن۔